اللهم آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار والمتقين والصالحين. أي الله يا رب العالمين، أي الله تمر دربار اور دود کرا ہوا ایک کوکور مولا، أي الله تمر دربار اور ایک نافرمان مولا، تمہار دربار اور ایک فاگل مولا، تمہار نیک بندہ خول لیا، أي الله تمہارے اللہ رج کر تنہیر مجھے تمہارے ڈاکنے والا خول لیا، أي الله کھلا آشمان اور تلے زمین اور افر مولا آت اٹھائی سے اللہ. او مولا ہمرا گناہ خطا قصور رے معاف کرے، أي الله شيطان أمر إيماني باغي سر يا الله لطي ليس، أي الله شيطان أمر جبوك بيا إنتر إيماني باغي سر مودي حملة خوري دي سن مولا، أي الله إتاره دجال ور هلا دل دل دكين بساها، أي الله إتاره دجال ور دل دل دكين بساها، أي الله ترر بيتري حسين ور تلو فايدا خوري دو، أي الله ترر بيتري حسن ور تلو فايدا خوري دو، أي الله يا رب العالمين يا كرم الأكرمين أمرا ما بوي نخلر پاك پوبيترو بنائي دو، أي الله اگر زمالر ما بوي نخل پاك پوبيترو أشلا دنیا منچه الله خاجة معين الدين فائشلا، أي الله ما پاك پوبيترو تغار خارو نه بائي بوين پاك بوي نخل پاك پوبيترو تغار خارو نه زمانا قطب الدين بختيارو فائشلو مولا، زمانا الله عبدالقادر جلاليو فائشلو مولا، زمانا معين الدين فائشلو مولا، زمانا نظام الدين فائشلو مولا، اي الله زمانا خاجي امداد الله فائشلو مولا، زمانا رشيد احمد گنگويو فائشلو مولا، زمانا ابو الحسن فائشلو مولا، زمانا سيد احمد پالنپوريو فائشلو مولا، ما پاک تغر غرون مولا، اي الله شبر زمين الله بشال دير حضور و فائشلو مولا، ودربوري حضور و فائشلو مولا، ما پاک تغر غرور الله، اي الله براغر زميل حيلغل دير زميل رنگاوتي و فائشلو مولا، امر ارباموي لقل لا فاغوي كسن مولا، اي الله فاطمار فوديل دور الله سر بازار دوپٹر لیلاور مولا، اے اللہ بے بوز امر محبوی لغل رے بوز بار توفیق دو، اے اللہ تارا رے بوز بار توفیق دو، تارا شمبر کو اما فاطمہ لگے اللہ، تارا روحالی شمبر کو اللہ سمیہ لگے اللہ، نبی زیر بیوی اغلر لگے اللہ، اے اللہ امرار محبوی لغل رے پاک پویتر بلائی دیلاور اس حوالت ہے اللہ آشام اور زمین و عرق بدر فرید درخار مولا، آشام اور زمین و عرق رنگ گا اٹھیا وا، اے اللہ فرد ہوئی کسے مولا اکل خطب عبدالور دیش آجنو مولا تارا ساگ سن دلیا تکل مولا، اے اللہ حشمالی گزب زمینی گزب دی اللہ امرار اللہ بوچار خورا اور اللہ، اے اللہ یا رب العالمین امرار مدار اس مزاجی در مجد اللہ، اے اللہ یا رب العالمین اکرم الاکرمین، اے اللہ کیتا خورا اور تو بھی بہتر زل رہے ہو امرار آرخیو نائی تمہیں سڑ اللہ، او مولا امرار رختو دیار ہندوستان اور زمین آر بابای اللہ تو آر قدرتی فاؤدوریا خویر آر گلے دل بھول گھڑتا اللہ، اے اللہ ماغلور اللہ کور تکن کود تکن بولا محسوم بچن تر چھنیا نیا اللہ ظالم اغلور آتو بولی آر جوائیو نا مولا، اے اللہ تمہیں امرر مدف فرما، اے اللہ تمہیں امرر شج خور مولا امرر مداریس امرر مساجی امرر قرآن امرر حدیث اور حفاظت فرما اولا لبی زیر ظالم سائی بل لگی صحابہ اغلے جال دی لائی سنو لبی زی اللہ قرآن دیا گے سن اورا شام نے حدیث دیا گے سن، اے اللہ ادھر دوکش قربل لگی اللہ دنیا ظالم اغل ایک جھوٹ ہوئی گے سن اللہ تمہیں امرار شکتی دو اللہ روحانی شکتی دو مولا، اے اللہ امرار آت خانتا تمہیں حیث قبول خوری لاؤ، اے اللہ محفل اور حقو اللہ دعا خانتا قبول خوری لاؤ، اے اللہ محفل اور جوان اقل اور حقو دعا خانتا قبول خوری لاؤ، اے اللہ اتارے نبی زیر گلام بھلائی دیلو اللہ، اے اللہ اتارے نبی زیر گلام بھلائی دیلو اللہ، مولا ہوتارے موسور تو فکر اے
আল্লাহ তারে বুঝবার তৌফিক দাও মাওলা এটা যদি লাইস বুঝি লই দাও কুলে দিন আল্লাহ তারার সুগরে গন্ধ খাল্লা লাও না কুলে দিন তারার খানরে গন্ধ খল্লা না না মাওলা اے اللہ ادھر متقی بناؤ اے اللہ ادھر پرہیزگار بناؤ ادھر بیتری اللہ تمہیں نمازر شوق پیدا کری دو اللہ تمہار گورے اللہ جبو کو گل دیا بعد قرآن لواؤ اے اللہ ادھر جذبہ رخصن کری اللہ کھلا ماٹو اللہ ابو اللہ زمین و فانی روی سے مولا ایر و دیو اللہ محلہ علاقر مانوش ری شنتی شبی تحبوئی تے فرسن مولا اے اللہ ادھر بیتری ہونا ایمانی جذبہ پیدا کری دو اللہ اے اللہ ادھر رائد کو اللہ سینمار مجدوں میں اللہ ننگا فٹور مجدوں میں ہوزا کے رکھائی ہونا مولا اے اللہ تمہارے قدمر مجدے اتار ہوزا کے رکھائی ہو مولا رائد کر تو الحائر مجدے اللہ امتر نو جوان اگلو رے کھڑا کو رہنی لواؤ مولا اے اللہ زے امتر نو جوان اگل اللہ تمہارے مکہ ویزائی باللہ ای امتر دنیا رکھنو شختی اللہ گرائی دے فرطنا اے اللہ امر دندار بھائی انتر قبول فرماؤ اے اللہ زتو بھائی ان اللہ دن تک ان شریعہ سن اللہ دندار بنائی دلاؤ حاضرین مجلس رے قبول فرماؤ اے اللہ امر جبک بھائی انتر محنت رے قبول خوری لاؤ اے اللہ علاقر مجد شانتی نصیب فرماؤ اے اللہ یا رب العالمین امرر خبر خانتا مولا مدینر دولارر خصف ہو سیدی نبی دیر اللہ خبر مجد امرر بار بار دیکھا نیلو اے اللہ اے اللہ نبی تکیل امرر دور خوری اللہ مولا قیامت اور دین نبی لگے بلاخت خورائی اللہ نبی رد حوز کوسر اور فانی پان خورائی مولا اے اللہ قیامت اور دین اے اللہ متقین پر حزگار اخل لگے راکی مولا جنت الفردوس نصیب خوری اے اللہ بیماری اخل بیمار رے دور خوری دی ہو اے اللہ یہ مجلس اور مجد بہت بیمار ازار اخل آسن اللہ تمہیں شفا دو بڑیر مجد اللہ بہت بیمار ازار اخل شفا دو مولا اے مولا آخری گزارش اللہ اے محفل بہت اور ماباپن ہے مولا ترار قبر رچنتر بغان بنائی دلائی مولا اے اللہ امی اب کم بخت ہاتھ اٹھائی سی مولا امی او دیودن کو ایا تمہار خسے کو زیر مانگی ہے اے اللہ امرر اللہ اس کو دعا کھانتا اس کو رئی محفل رئی اللہ امرر ماں بفر حقت میں قبول خوری لئے مولا اے اللہ زتر ماں باپ حسن مولا او مولا زتر ماں باپ حسن اللہ خدمتر توفیر دیو مولا جو بخ بھائی انتے ماں بفر قدر رئی بھوز پر توفیر دیو ترار دلور بجدے ماں بفر شدہ رئی اللہ ماں بفر محبت رئی داخل خوری دیو مولا ربنا تقبل دعاہنا بجاہ سید المرسلین صلی اللہ علیہ وسلم آمین برحمت